سپت ڀريا سپرين اوهين ڪپت ڪين ڪريو، ٿوري گهڻي ڏينهين ماڻهو وڃن مريو. جيسين قرب ڪريو جيسين جيئرا آهيون جهان ۾. پيارا دوستو السلام عليڪم توهان جو پنهنجو مٺا خان مٺل مست توهان جي خدمت ۾ توهان جي حاضري ۾ سو توهان وٽ هڪڙي رڪويسٽ کڻي آيا آهيون جيڪي دوست پيارا اسان جي ويڊيو ڏسندا آهن اسان تي جيڪو آهي سو مهربان آهن انهن جا ٿورا مهربانيون اڄ جو ويڊيو ٺاهڻ جو مقصد اهو آهي توهان دوستن کي اپيل اهي آهي توهان اسان جو ويڊيو ڏسو ٿا توهان جون مهربانيون پر ايترو هڪڙو رڪويسٽ آهي جو ٿورو ڪم ڪيو اسان جو ڪمينٽس پنهنجا اسان کي ضرور ڏيو ويڊيو ڏسڻ وقت ته اسان کي معلوم ٿئي توهان کي اسان جي ويڊيو پسند اچن ٿيون يا نه ٿيون اچن يا اسان ۾ ڪو ڪميون پيشيون هجن اهي اسان پنهنجون درست ڪيون سو اڄ جي ويڊيو صرف اسان ان لاء ٺاهي آهي جو توهان پنهنجي راء اسان کي ضرور ڪمينٽس ۾ ڏيندا ڪيو مهربانيون سنڌ سلامت ساٿ سلامت.